نمیرا نوید موجود سلام پیش کرنا و باقی چار من دی گزرا چکی سر کہ آسرودی باتنا روکاں کسے آسرودی باتنا روکاں کسے عشق آسرا گنوکاں کسے ہاؤ آزماں بدل بکا نیتا ہاؤ آزماں بدل بکا نیتا گل زمینہ شکروں کا کسے غزل ہی رنگائیں شرکنے ترانک چے دلا نروان شرکنے ترانک چے دلا نروان مارا دردانک چے دلا نروان تو کبلے شرکنے ترانک چے دلا نروان مارا دردانک چے دلا نروان تو کبلے تی چاگٹ دا زران تو کبلے تی چاگٹ دا زران عشق پروانک چے دلا نروان مہر ندستا ما بہشتے امروزے مہر ندستا ما بہشتے امروزے ہنگ زمانک چے دلا نروان ای باتنے زیم برانگاں ہنچو ای باتنے زیم برانگاں ہنچو درد کمانک چے دلا نروان بدوپاتی واگے قصہ بدوپاتی واگے قصہ او گمے وانک چے دلا نروان وارث شمشت کام بکن دنیا وارث شمشت کام بکن دنیا میرے دیوانک چے دلا نروان مارا دردانک چے دلا نروان شرکنے ترانک چے دلا نروان میں نتوارا باس